جي. ابا هي منهنجو ننڍڙو آ. ها. هن کي جيڪو آ سو راڳ جو شوق ٿيو آ، چئي ٿو ته کيرا پروڊڪشن کان سوا ٻي جاء تي معنيٰ رڪارڊنگ نه ڪرائيندو. کيرا پروڊڪشن جو شوق اٿس. جي ها. الائي الا الائي الا او ماما خير ڏي الله جي نالي وا. هڪڙو منٽ فقير مين ۾ هڪڙا اٿو. ها اهو ٻه الله نالي وا خير ڏي وا. هڪڙو منٽ بابا ڳالهائڻ ته ڇڏو ٻه منٽ. ٻه ٻڪريون کپايون آهن، هي به شعر اٿس نه، هي شاعر آ. شاعري هي ڏيندو. ماما الله جي نالي وا. 2 منٽ يار 2 منٽ هوڏو وٺ وڃي 10 روپيا وڃ. ڪاکو ماما. هوڏو 10 وٺ وڃي وڃ. هوڏي اندر آئون. نه هوڏو. اڙي هو اندر اسٽوڊيو آ نه 10 وٺ وڃي. الله وڌائيندي الله خوش ڪندي وا الله الله. هي ته هيڏي ويٺو آ هن کي 10,000 چوان ٿو وڃي ڪري هي ها ڪندس هو ڏيندو. الله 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 او وا بند ڪر ابا الله بند ڪر الله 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 جي نالي خير ابا. پيٽ ٻيٽ ۾ سور ٿي ڪو ٻيو مسئلو آ ڇا مسئلو ٿي. سائين الله جي نالي خير وٺڻ آيو آهيان. او مامو مامو تنهنجو پيء آ نه وڏي مڇن وارو. ها ها اهو اسان جو وڏو بابا اسٽوڊيو مالڪ اهو آ نه. 10,000 چيا تي پئي فقير کي ڏي. او زڪوات ڪڍندو آ الائي ڇا الله جي خوش ڪريس رب سائين وڌائيس. گهڻا چيا اٿئي؟ 10,000 ڀا. ڇو چريو ٿي ويو آ دماغ خراب اٿس. پڇيس ڀا ويٺو آ. ابا هو کيرا آهي ڇا چئي ٿو. ها ڀا ڏيس 10 ڏيس ڏيس. 10 10 چوي ٿو ڏي الله. 10. اڙي ڏيس نه بابا ڏيس تون به چون ٿو هن فقير وانگي الائي ڇا. 10,000 بابا. ها ڏيس 10 ئي ڏيس يار. بس چئي ٿو الله جي نالي ڀاء سخي آ وڏو. وڏو سخي ٿي ويو آهي 10,000 فقير کي ڏي ٿو. جلدي ڪر ڀاء دير ٿئي ٿي جلدي ڪر اچي نه وري مامو هيڏي. منهنجو مطلب آ ته وري. الائي ڪهڙو فقير آ بس رلي ڪلهي تي آ بس وتو ٿا بس. ڏي ابا ڏي ابا الله وڌايو ها. وڏو سخي آ مامو الله خوش ڪريس ابا. ڪوئي اڄ ڪلهه ڪنهن کي نٿو ڏي ڏهه. الله الله وڌاء الله توکي به پٽ به ڏيندو الله توکي ۽ ٻه پٽ به ڏيندو الله توکي 5 پٽ به الله توکي ڏي. ها وري دعا ڪجان هڪ الله ماکي به ڏي. الله. الله ابا تون به 10 ڏي تون ماما 10 نه ماما الله وڌاوي تنهنجا 10 مليا 10 مليا الله خوش ڪندي ڀاء الله خوش ڪندي ڀاء 10 مليا. بابا تان هو فنڪار فارغ ٿئي پوء وري ڪيون ٿا مان جنهن تي پڇا ڪري چوان نه نه پڇا. سيٽنگ ٿي وئي 13,000 ۾ البم چيو مان. ها. ٽئي نه بيٺا هلي ڪراڙو نه وٺي آيو ٻن ڄڻن کي ويٺا ها ها فنڪار ڪهڙو آهي هنن ۾؟ پريون ڪوٽ وارو آ اهو ٿي فنڪار. ها اهو. اڙي ڳائڻ اچيس نه اچيس تون واهه واهه ڪريس. بس ٺيڪ آ اهو هاڻي. موڙيون ڏسين ته هن جي مسواڙ به ڏيڻي آ هو جيڪو رات 10,000 جيڪي ڏنا مائين. ها. اهي ڏي ته هن کي ڏيون مسواڙ واري کي ڏيون. رات 10,000 جيڪي ڏنا اهي هاڻي فقير کي ڏيرائي. ڇا ٿي ويو ٿي؟ ڪهڙو فقير؟ هي فقير هاڻي جو آيو چي ڏيس ڏيس. هاڻي 10 روپيا چوائي 10,000 چون ٿا يا. هاڻي هوڏو هيئن ڦاٽين پيو مان ٻه چڪر توکان پڇا ڪيم ته بابا 10,000 چوائي ٿو 10,000 تون چو ڏيس ڏيس. هاڻي فقير کي ڪنهن 10,000 ڏني خيرات. هاڻي تو هن چيو پيو مان سان ڪو الائي. اڙي 10 روپيا چيم يار دماغ نه کاء مسواڙ تنگ ڪيو مان کي ڏي 10,000. هاڻي رڙيون نه ڪر نه اتي به رڙيون ڪري مان هيڏي فنڪار بيٺو آهيان اندر ڳائي ٿو اتو رڙيون ڪيون ٿي بس ڏيس ٻڌائي ڳالهه ڏيس 10,000. 10,000 چا. هاڻي مان جو توکان پڇا ڪيم مان چيو 10,000 ڏيان. اڙي هاڻي فقير کي 10,000 مان ڏيندم. مان چيو الائي ڪيئن سخي ٿي ويو مان توکان پاڻ پڇا به ڪيم. ڏي ابا ڏي نه ڪر. هاڻي مان توکان پڇا به ڪيم کيرا ڇو ائين ڪندو آهين آسڪاري يار ڏياڻي وڃي. هاڻي فقير کي چيو مان 10,000 ڏي منهنجو فقير پيء هيو نه. هاڻي توکي خبر نه هاڻي مان کي ڪهڙي خبر تون الائي ڪهڙي حساب سان. فقير کي 10 روپيا ڏي پاڻ 20 ڏي پاڻ. پريشر آهي نه ڪر هڪ مسواڙ واري اسان کي تنگ ڪيو آ. بابا هاڻي اصل ۾ تون پاڻ چيو جڏهن ٻه چڪر توکان مان پڇا به ڪيم. هاڻي هاڻي 10,000 مان توکي ڇا ڏيس. مان توکي چيم 10,000 گهرائي ته تون چيو ڏيس ڏيس ڦاٽين پيو ائين اصل ڇتو ٿي وئين. هاڻي هو 10,000 وٺي ويو. هاڻي وٺي ويو وڃي نه ڪڍ مان ڇا ڪيان. مان فنڪار ڏسان يا بس فقير کي موٽايان. نه پوء تون مان کان پڇا ته ڪري هاڻي. تون چئو نه 10 رپيا ڏيس تون چئو 10 ڏيس 10. يار عجيب ماڻهو آ هاڻي فقير کي تون زندگي ۾ ڪڏهن سئو فقير کي خيرات ڏني آ؟ مان 5 روپيا. جهڙو ڪنجوس 10,000 ڏيندو هن کي. مان چيو الائي ڪهڙي خوشي ملي اٿس مان سمجهيم ڪونه هاڻي مينهن بينهن کپائي ڏني آ کير يار هاڻي هروڀرو توائي نه ڏي مان کي پئسا ڏي هروڀرو ڇتو نه ڪر نه. اڙي هاڻي 10,000 هن کي ڏنا ته هاڻي ڪاڏي. نه تان صفا هاڻي هو به فقير به هلي ويو واهه جا ٺڳ آهن. هاڻي تون چيو نه 10 چيو ته هن کي 10,000 ڏنائين. هاڻي تون چيو 10 ڏيس مان توکان ٻه چڪر پڇا به ڪيم رڙ به ڪيم. تون به ته ڌڌڙ هاڻي نڪري ويو هوندو الائي ڪاڏي نه ڪاڏي پر رڪارڊ اٿئون سڀ. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.